السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل خلیل بلوچ۔ تساں ساݙے چینل کوں زیادہ توں زیادہ لائک اور سبسکرائب اور فالو ضرور کریں۔ کل گھن آئے امتیاز بھائی موٹر سائیکل، جیڑھا ساݙی ٹیم دا بندہ ہے، ولاگ بݨویندا نال ساݙے کٹھے۔ موٹر سائیکل گھن آئے، اڄ اوندے کول ویندے پئے، اللہ خیر کرے، موٹر سائیکل تے ونڄ کے مٹھائی وی کھاندے ہیں اور اوکوں موٹر سائیکل تے ونڄ کے مبارک وی ݙیندے پئے ہیں۔ سلیم تے میں بھائی کٹھے ویسوں ݙوہیں۔ ہاں، انشاءاللہ ڄلدے پئے، چل۔ ہاں، اللہ خیر کرے۔ آؤ۔ چلو، اللہ خیر کرے۔ ڄلدے پئے، اڄ اوندے کول کڑھائی کھاسوں، کڑھائی۔ ہاں، کڑھائی وی کھاسوں۔ ہاں، موٹر سائیکل گھن لالا۔ مٹھائی وی سارے کول چوری چوری، میں کونا ہم نا دکان تے کل۔ کل میکوں آکھیا ہئی بھئی کٹھے ڄلسوں، ولا پتہ نہیں لڳا، کلھا لڳا ڳیا، پتہ نہیں کیکوں نال لا ڳیا، کیویں ڳیا، میکوں نہیں پتہ ایں ڳالھ دا۔ بچدا ہے نا، متاں بھئی شہر ڄلوں تے ساݙے کول کڑھائی کھاون یا کوئی پیزا کھاون۔ بالکل، بالکل، ایہہ ڳالھ ہے۔ ہاں، چل۔ مرضی والا یار، کیا آکھوں؟ وݙے لوگ ہن نا بابا۔ ہاں، ہے، بالکل ایویں ڳالھ۔ چلو، اڄ تاں ویندے، اڄ تاں اوندے پیندے پئے، اللہ خیر کرے۔ اڄ اوندے تے پوسی، پوسی۔ ہاں، جرمانہ وی پیسوں اتر۔ جرمانہ ہی پیسوں۔ کیوں؟ غلط ہے۔ غلط ڳالھ کیتی سی یار، ساکوں نال نیوے، ساݙی ٹیم دا بندہ یار، اساں اوندا حق بݨدا کہ ساکوں نال گھن کے ونڄے۔ ہاں، اساں اوندا فائدہ کروں ہا، پتہ نہیں۔ پتہ نہیں، ہاں، فائدہ تھی ونڄے۔ مرضی والا یار، کجھ آکھ سڳدے ہیں۔ جی ہاں۔ ٻیا دوستو، ویندے پئے، اللہ خیر کرے، ونڄ کے تہاکوں اتھوں ونڄ کے ولاگ وی ݙکھیسوں اور اوندے نال کھڑ کے ویڈیو وی بݨیسوں، اللہ خیر کرے۔ ساݙے نال تعاون ویور فل کیتا کرو یار۔ ہاں، تعاون کرائے اساں، اللہ خیر کرے، نویں نویں بندے ہیں۔ ٹھیک ہے، شکریہ۔ چل سلیم، ڄلوں، اللہ خیر کرے۔ چل موٹر سائیکل چلا، سٹارٹ کر۔ امتیاز کول، امتیاز معافی نہیں ݙیوݨی اڄ۔ نہ، نہ، معافی کیڑھی شے دی ہے؟ لڳے مافیاز، کدے جیل کدے بیل، لڳے مافیاز، وݙے وڄے 12 بور۔ سلیم کل جیلے ڳئے، میکوں آکھیا سی بھئی تیکوں گھن کے ویساں، میں نال وعدہ پکا کیتا سی بھئی موٹر سائیکل گھنݨ ویساں، نال تیکوں گھن کے ویساں، لیکن وت اکلا مل ڳئے، میݙے نال فون کیتے، نال کوئی رابطہ، اے اکلا اپݨے منہ سر تے موٹر سائیکل گھنݨ ڳئے۔ اے جیویں زیادتیاں کریندا یار، میݙے نال رابطہ نہیں سی کیتا، میکوں نہیں سی ݙسا بھئی موٹر سائیکل میں گھندا پیاں یار، میݙے نال لڳے جو سنگتی دوست تھیوے یار، کوئی صلاح ہوندا، مشورہ ہوندا، ساݙے نال مشورہ ہی نہیں سی کیتا، چوری چوری موٹر سائیکل گھن کے آ ڳئے۔ یار، جیڑھے ٹائم میں تیرا نمبر ملا، تیرا نمبر نہیں ملدا۔ خلیل دا میکوں پتہ ہئی بھئی جیڑھے ٹائم میں ولسی۔ میݙی مجبوری ہے، ولا میں کہیں ٻئے کوں نال لئی ڳیا۔ چنڳا ٻئے کوں نال لئی ڳئے، ساکوں تاں ݙسا نہیں، چنڳا کیوں ٻئے کوں کیوں نال لئی ڳئے؟ اڄ لڳا ونڄے، اڄ تیں پروں کنے ونڄݨا ہئی بھئی، اڄ تیں موٹر سائیکل گھنݨا ہئی۔ اڄ کل پیسے دی کوئی ہے ویلیو؟ جیڑھے ٹائم پیسے جیب وچ آندے ولا لڳ ویندن۔ میکوں ݙیویں، ݙیویں اچ پیسے ولا گھن کے ݙیکھیں ݙیکھاں۔ یار ہݨ تیکوں میں کیویں سمجھاواں؟ ہݨ توں کیسے کھاندا پیندا، میں چارپائی چائی آواں۔ ہاں۔ ٻانھے۔ ہاں۔ جے شے آہدے وے وت توں کھوینداں مبارکی دے وچ۔ ویور، ایندے تے مٹھائی وی پیندے پئے اور کڑھائی وی پیندے پئے کہ ایندے تے جرمانہ لیندے پئے، کل ہی ساکوں ݙسا تے ݙسا کیوں نہیں؟ ٹھیک نہیں سلیم؟ ہاں، ایندے تے مٹھائی پیسوں، کڑھائی وی پیسوں، اتھاں تک میں آکھ کے آیا ہاں۔ کوئی مسئلہ نہیں، میں تابعدار ہاں، کوئی ڳالھ ہی ہے۔ ہاں۔ جے شے تہاݙا دل کریندا اوہا شے کھاؤ۔ چل، وت چا گھناں چارپائی۔ ہاں، میں چارپائی چائی آواں۔ توں نہیں کھڑو، میں آندا پیاں۔ ہاں، جلدی توں جلدی آ، منٹ لا کے آ۔ ہاں، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ویندا پیا چارپائی چاوݨ تے اڄ کوئی چنڳا سدھیندے پئے، اللہ خیر کرے، ٹھیک نہیں؟ ہاں، ایکوں معافی شافی نہیں ݙیوݨی، متاں ملویر سمجھ کے توں آکھے میݙا ملویر ہے تے سنگتی دوست ہے تے میں معافی ݙیواں۔ نہ، معافی شافی نہیں ݙیوݨی۔ اڄ ایکوں ٻوڑا رکھݨا ہے۔ ہاں۔ ایندے وچ کیڑھی معافی والی ڳالھ ہے یار؟ اوندا حق بݨدا کل گھن کے ونڄے ساکوں۔ جیلے ساکوں نال نہیں گھن ڳیا تاں ہݨ اوندے تے جرمانہ پیسوں۔ ہاں، جرمانہ پیسوں اوندے تے باقاعدہ۔ اڄ چاچے اعجاز کوں سݙیندے پئے ہیں۔ ہاں، او ولاگ وچ نہیں آندے پئے یار، ولاگ وچ او نہیں آندے پئے، انہاں والے نال آ کے ٻیا اساں نال آسوں، اللہ خیر کرے ولاگ وچ، لیکن ہݨ ولاگ وچ نہیں آندے پئے، لیکن انہاں دا حق تاں بݨدا ہے نا۔ ہاں، چاچے اعجاز کوں سݙیندے پئے ہیں، او وی آکھسوں ایندے تے جرمانہ پیندے پئے ہیں۔ سلیم، او ماں چاچا ڄلوں نہیں؟ ہاں، ڄلو، ڄلو، اندر اتھائیں ٻاہندے پئے حویلی دے وچ۔ ہاں، ڄلو، اللہ خیر کرے۔ آؤ، لڳے آؤ، لڳے آؤ۔ یار، ان تے کیویں ہوں یار؟ ایویں ٹر کے۔ ٹر کے جو اے اڳوں ایݙی کندھ ہے۔ شاباش، کندھ نہ ٹپ سڳدا۔ کندھ اساں کیویں ٹپسوں یار؟ میں چارپائی سمیت ٹپ آیا، توں ایویں خالی نہیں ٹپ سڳدے۔ ٹپ، اچھا یار، ٹپ۔ اچھا، میں ٹپ آساں، اللہ خیر کرے۔ ٹینشن نہ کر۔ مہمان ہن جیڑھے دیوار ہی نہیں ٹپ سڳدے۔ ٹپ ہے، ٹپ۔ پریشان نہ تھی۔ مہمان کوں تساں ایویں استقبال کریندے وے، کندھاں ٹپا کے۔ جی ہاں۔ آ ڳئے، اللہ خیر کرے۔ اے اصل مسئلہ ہے نا، اے ساݙے ہمسائے دا گھر۔ اچھا۔ او اتھاں ہوندا ہے کونا۔ اچھا۔ باقی تیرے سامݨے دیرے والا سسٹم ہے کونا۔ اچھا۔ بس ایں وجہ توں چلو اتھاں ٻہہ ڳئے ہیں۔ چھاں ہے پئی ݙاڈھی سرینگ مزے دی۔ جݙاں وائرل تھیسیں، وت دیرہ بݨاویں، دیرہ۔ اللہ خیر کرے، وی آئی پی کر کے، اے کوئی ڳالھ ہی ہے۔ اچھا، اللہ خیر کرے، اساں ٻاہندے پئے ہیں، ٹھیک، اللہ خیر کرے دوستو، ہیں۔ بس جیسے جیسے گھن آسی نا، جیسے جیسے گھن آسی، اساں تہاکوں ویڈیو چ ݙسیسوں، لیکن ہے تاں کنجوس آدمی، لیکن کیسے کیسے ہر شے ٻہوں، ہر شے ٻہوں، اے کوئی ڳالھ ہی ہے۔ خالی توں ہر شے ٻہوں آہدا رہنا ہے۔ کیسے کھواویں نا وت کھائے، اے کوئی ڳالھ ہی ہے۔ ٹھیک ہے، جھنگا نہیں کریندا کھڑا۔ اچھا خیر ہے یار، کوئی ڳالھ نہیں، ٻاہندے پئے، اللہ خیر۔ بہت صحیح۔ کیسے ہݨ کھاسو پیسو؟ جیسے گھن آسیں یار۔ خیر ہے یار، چھوڑ بس۔ نہیں، میں تساں ٻہو اچھا، میں تیرا سکا شکی دیا۔ خیر، خیر، کوئی نہیں یار۔ ٻہہ، ٻہہ، ٻہہ۔ روز روز آوݨا میرے کول۔ اچھا، ٻہہ۔ ٻہہ یار۔ میں کیسے گھدی آواں۔ ہاں، ہاں۔ ولا نا، ولا نا۔ ہاں، تکھے ولیں۔ تساں ٻہو ہیں، حال وال ونڈو۔ ہاں، حال وال۔ ہے تاں بکھل خالی ٹرکیسی پاݨی تے۔ کش لڳدے بھی کش آݨے سی۔ اے تاں خیر بکھل خالی ٹرکیسی پاݨی تے۔ میکوں لڳدا اڄ کڑھائی آکھی کھڑے۔ ہاں، کڑھائی کھویندا پئے۔ اے کڑھائی نہیں کھویندا۔ نہیں یار، ایݙی ڳالھ ہی نہیں۔ اے کڑھائی تیکوں کھواوے وت تے۔ 50,000 دا موٹر سائیکل گھنے تے۔ اے تیکوں اڄ بوتل چا پلاوے اڄ۔ پلیسی توں۔ اے ڳالھ توں کر ہی نہیں یار۔ بوتل نہیں پلویندا خالی۔ پاݨی تیکوں خالی پلویسی، پاݨی۔ تیری سوچ غلط ہے۔ میری سوچ ٹھیک ہے۔ ݙیکھ سنی، اچھا یار۔ اچھا۔ میکوں نہیں پتا۔ اے پریشانی نہ گھن بھئی تیکوں کھواوے پلاوے۔ ایویں نہیں ٹریندا اڄ۔ خلیل نہیں کاشے کھویندا ایویں۔ اچھا، اے ہݨے پتہ لڳ ویندا۔ اچھا، ہݨے پتہ لڳ ویسی۔ توں آہدیں میݙا سخی نہیں۔ ہاں۔ نہیں۔ کنجوسی وی۔ حال اڄاں نہیں آیا یار۔ میں جے تک آکھاں، اے بکھوڑے آندا پیا ساکوں، میکوں تاں لڳدا ہے پاݨی ساکوں سادہ نہیں وی پیندو۔ نہیں، نہیں، او آ ڳئے، میکوں لڳدا شکنجی کیتی ہوندے۔ میں اے شکنجی نہیں، اے سادہ پاݨی وی۔ نہیں یار۔ جی۔ کیا حال ہے؟ کیا تے بیٹھے؟ خیر، ساݙی اپݨی ڳالھ ہے۔ اے پاݨی پیوو، ولا تیکوں موٹر سائیکل ݙکھانا۔ اچھا۔ ہاں، میرا گدا میں کال۔ مارے برف تک گھتے ہیں تو چلو سادہ پاݨی ہے۔ برف دا موسم ہے، گلا خراب پیا تھیندا تو برف آہدا ہے۔ ٻڑکدا پاݨی ہے۔ گرم ہے۔ اچھا، اچھا، خیر، خیر۔ مہمان نواز وݙا رڄا ہے۔ یار، پاݨی پلایا نہیں دیا ہݨ تک کتنا۔ پی، پی یار، پی، پاݨی پی بس۔ زیادہ تقریر نہ کر توں۔ پاݨی اللہ دا بندہ، پاݨی پتہ بڑی نعمت ہے اللہ دے بندے۔ اے میکوں تریہہ لڳی ودے، میں پی ڳیا۔ گرم ہے یار واقعی۔ پاݨی گرم ہے؟ میں تاں ہݨے پیتا ٹھڈا ہے، آندا تاں گرم تھی ڳیا۔ میں تاں ہݨے پیندا پینا۔ آکھے یار آندا تاں گرم تھی ڳئے، دراصل او پراں گھر ہے میرا کتھاں۔ رڄے بندہ ہے۔ رڄے ہݨ موٹر سائیکل ݙکھاواں تہاکوں؟ ہاں، جیڑھے ڳالھوں آئے ہیں اللہ۔ جیڑھے ڳالھوں آئے ہیں، موٹر سائیکل ݙکھا۔ میں موٹر سائیکل چھکی آواں، تساں ٻہو ہیں۔ بیٹھے، بیٹھے۔ میکوں لڳدا ہے ہݨ پاݨی پلا کے ہݨ روٹی نہیں سی۔ روٹی شوٹی نہیں، او موٹر سائیکل ݙکھے تے ساکوں رلیسی۔ نہیں رلیندا، ݙیکھ نہیں یار۔ اے موٹر سائیکل سے ݙکھیسی تے ساکوں رلیسی۔ روٹی شوٹی نہیں وی کھویندا۔ ہاں۔ اڄ میں معافی نہ، میں سمدا پئیں۔ ہݨ گھن آسی۔ میں سمدا پیاں بس۔ اچھا، کیڑھی پریشانی والی ڳالھ، ہݨے آ جو ویندے۔ اچھا۔ پتہ لڳسی۔ آؤ ٹرو، ٹرو، موٹر سائیکل آیا کھڑے، ݙیکھ گھنو۔ او سݙے نہ کھڑا یار۔ آؤ ݙیکھاں، ݙیکھاں۔ ہاں، موٹر سائیکل ݙے۔ آؤ پئے، آؤ پئے، آؤ۔ آؤ جی، ݙیکھو موٹر سائیکل۔ موٹر سائیکل تاں ٹھیک ہے، اللہ خیر کرے۔ کنا ویسے موٹر کی ہوئے؟ جی، جی ہاں۔ سوہݨا نہیں، ٹھیک نہیں۔ چیک تاں کرو۔ ماڈل چیک کرو۔ ہاں؟ کیڑھا ماڈل ہے؟ اے 18 ماڈل ہے۔ جی ہاں، یونائیٹڈ۔ جی ہاں۔ موٹر سائیکل صحیح ہے۔ ٹھیک ہے، بہترین موٹر سائیکل۔ صحیح ہے۔ موٹر سائیکل ٹھیک ہے۔ ہاں۔ وت اللہ خیر کرے، کل ملسوں۔ اچھا، اللہ خیر۔ ہاں، بس چلو۔ چلو، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ مہربانی تہاݙی۔ وݙا مہماناں دی عزت وݙی کرݨا ہے۔ یار، تہاݙی عزت کتنی، پاݨی پلایا میں، بلایا ہی نہیں۔ پاݨی پلے، کہیں ویلے سارے کول آکھے نہیں۔ ویندے پئے ہو؟ السلام علیکم دوستو، تساں ساݙی اڄ ویڈیو ݙٹھی ہوسی۔ جیڑھے ساݙا ویڈیو بݨاوݨ دا اصل مقصد ہے نا، بھئی جیڑھا مہمان ہوندے نا، او اللہ دی رحمت ہوندی ہے، ٹھیک ہے۔ جیڑھا مہمان گھروں ٹر کے آندے، پتہ نہیں اوندے دل وچ کیا کیا ہوندے، میں فلاݨے کول ویندا، میݙی اتنی عزت کریسی، اتنی قدر کریسی، ٹھیک ہے۔ مہمان دی عزت کیتی کرو، قدر کیتی کرو، ٹھیک ہے۔ لہٰذا ڳالھ ہے بھئی ساݙا اصل مقصد جیڑھا ویڈیو بݨاوݨ دا ایہو ہے بھئی تہاکوں سمجھاؤں، تہاکوں ݙسوں بھئی جیڑھا نا مہمان دی اتنی عزت کرنی، اتنی قدر کرنی ہے۔ اڄ دے ولاگ دا اینڈ پئے کریندے ہیں، کل دے ولاگ وی ملسوں انشاءاللہ۔ ساݙی ویڈیو کوں زیادہ توں زیادہ لائک، سبسکرائب اور زیادہ توں زیادہ شیئر کریں۔